بسم الله الرحمن الرحيم، نحمده ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد، قال الله تعالى في القرآن الكريم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وما بنعمة ربك فحدث، صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. پامپر تو پامپس أند پك يم تہ علاق يمن سارنش عيد ميلاد النبي صلى الله عليه وسلم تقريب سيد پر سارنى مبارك. اللہ تعالیٰ سند فضل عنایت سی ام تقریب سعید ہند ساز شاہ میمورل ٹرسٹن كورمت اتھ كن كہ جمعہ دہ 10 ربیع الاول صبح 9 بجے گھ تقریب سعید سعید یہ شاہ ہمدان میمورل ٹرسٹ کس مرکزی حالس مز یہ تلاوت کلام پاک پتن رسول پاک صلی اللہ علیہ وسلم سندس بارگاہ نبوتس مز یہ صلاۃ وسلام ست ست نعت من خانی کرنے تم پتہ نیر اخ بوڑ بار اخ جلوس یہ پٹھن یس خانقاہ مولا کس آنگنس مز یہ حضرت خواجہ مسعود امام پوری رحمۃ اللہ علیہ سندس دربار عالیہ مز وات حزب روایت حزب معمول تتن آسانی شاہ ہمدان میمورل ٹرسٹ ترے امتیاز رودمت تی گڑ نعت خنی کران صلاۃ سلام پران تم پتہ تہند اجازت ست پتہ نیران اس طے شدہ علاقہ تپر نیران تم پتہ جلوس یت بس تمام علاقہ کن لکن چاہے سہ کھروک منڈک پارک شارک لدبیک علاقہ یت ست پرگن تمن اپیل کران تم وزو جوک در جوک شاہ ہمدان میمورل ٹرسٹ کس صحنس مز صبح دون 9 بج بگ تاکہ تقریب گھ 9 بجے شروع اور دون 10 نیر یہ جلوس کس صورتس مز وات یت خانقاہ عالیہس مز خواجہ مسعود امام پوری سندس دربارس مز پتہ ای واپس پھیران پھیران جلوس وات بی اتھ یہ حضرت خواجہ مسعود امام پوری سندس بکے عالیہس مز اختتام بس بیک لٹ گزارش کران تھی نزو جوک در جوک ات مز حصہ اللہ تعالیٰ کرو تھی خیر دارین عطا بی کرو دستگیری یہ تو وت تشو چشم براہ تہندس انتظارس مز السلام علیکم ورحمۃ اللہ.